نارائڻ واسوديو. ڀڳوان جڏهن ٿورو گهڻو راضي ٿيندا آهن، پرسن ٿيندا آهن ته ڌن دولت ڏيندا آهن، پئسا ڏيندا آهن، سمپتي ڏيندا آهن، زمين جائداد ڏيندا آهن. وري ڀڳوان ان کان ٿورو وڌيڪ راضي ٿيندا آهن ته ڀڳوان مڪتي ڏئي ڇڏيندا آهن. مڪتي جنهن جي لاء ڪروڙين جنم وٺي ڪري به مڪتي نه ملندي آهي. پر جڏهن ڀڳوان سڀن کان وڌيڪ راضي ٿيندا آهن، سڀن کان، جنهن کان وڌيڪ پرسن نه ٿي سگهن، آخري حد ته ڀڳوان پنهنجي ڀڳتي ڏيندا آهن. تڏهن ڀڳوان پنهنجو نام، ڪيرتن، پريم ڏيندا آهن. چئو هري رام. ڇو جو سمپتي يعني مايا ڌن دولت ڏيندا ته اسان ٻڌجي وينداسين. مڪتي سينٽرل ملي آ ڀڳوان سان ڳالهه ختم. ليڪن اگر ڀڳتي ڀڳوان ڏنئون ته ڀڳوان ٻڌجي ويندا. مايا ۾ انسان ٻڌجندو آ، ڀڳتيء ۾ ڀڳوان ٻڌجندا آهن. مايا ۾ انسان ڊڪندو رهندو آ، ڀڳتيء ۾ ڀڳت جي پويان ڀڳوان ڊڪندا رهندا آهن. تنهن جي ڪري ٺوڪي، پيٽي، ڦونڪي، ڏسي ڪري، تين تيرا ڪري، سڀ ڪجهه آزمائي ڪري آخريء ۾ ڀڳوان پنهنجي ڀڳتي ڏيندا آهن. ته جنهن کي ڀڳتي ملي رهي آ، ڀڄن ملي رهيو آ، ستسنگ ملي رهيو آ ته توهان اهو ڀاء رکو، شڪر رکو، ڀڳوان جي ڪنن ۾ بار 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 چئو thank you Krishna. پرڀو تنهنجي اپار ڪرپا آهي ڪي تون لکن ڪروڙن کان به وڌيڪ اسان سان پريم ڪيو آ، پيار ڪيو آ، تڏهن تون پنهنجي ستسنگ جي در سان جوڙيو آ. هي هري، هاڻي مان تنهنجي شرن آهيان پرڀو، وري مايا ۾ ڀٽڪي نه وڃجان، وري مان کوئجي نه وڃان ڪاڏي، اهو خيال ڪجان. هاڻي منهنجي ذميداري ڪونهي داتار، جو هون سو هون رام ڪو، مان جهڙو به آهيان هاڻي تنهنجو ئي آهيان. هري.